بسم الله الرحمن الرحيم، نواصل دائما مع انترناشونال ماستر كلاس. في هذه المره ميوني ترينو ميجرمنت 2023 المنظم من طرف مينيرفا الموجود بفيرمي لاب بالولايات المتحده الامريكيه. قبل ان نشرح في تفاصيل هذه الماستر كلاس، اريد التذكير بتصنيف الجسيمات الاوليه، حيث صنفت الجسيمات الاوليه من حيث السبين الى فيرميونات وبوزونات. الفيرميونات وهي نوعان، الكواركات والليبتونات، وهي الجسيمات التي تساهم في بناء الماده من حولنا. وهي نوعان، الكواركات والليبتونات. الكواركات قلنا هناك ثلاث اجيال من هذه الكواركات، اب داون الجيل الاول، وشارم سترينج اند توب بوتوم. وكذلك الليبتونات وهي على التوالي من اليسار الى اليمين، الكترون وميون وتاو، ولكل واحد فيهم نيوترينو. اذا من اليسار الى اليمين نيوترينو، الكترونيك، ميونيك وتاو. في هذه الماستر كلاس سنهتم بهذه النيوترونوات وبالاحرى نيوترينو ميونيك، وهو الذي سنقوم بمعالجه البيانات في كشف مينيرفا. إذا أيضا تكلمنا في الباستر كلاس السابق أن الجسيمات الأولية الحاملة للتفاعلات الأساسية هي على التوالي، الفوتونات التي تنقل التفاعلات الكهرومغناطيسية، والجليونات التي تنقل التفاعلات النووية القوية، والبوزونات زد ودبل في بنوعيها دبل في بلس وموا التي تنقل التفاعلات النووية الضعيفة، والهيكس الذي يملح للجسيمات الكتلة. إذا قبل الشروع في عمل التجريب والقياسات ومعالجة البيانات، أريد فقط أن أقدم لكم هذا الفيديو الذي يتكلم ويعطينا نبذة قصيرة عن عمل الفيرمي لاب وأين This يوجد. This is Fermi Lab, a Department of Energy National Laboratory near Chicago. It's the starting place for the Deep Underground Neutrino Experiment, DUNE, powered by the Long Baseline Neutrino Facility, LBNF. The experiment begins with Fermilab's accelerator complex, which moves protons close to the speed of light. It's all part of an effort by more than 1,000 scientists from around the world to figure out how tiny particles called neutrinos work, and what role they play in the evolution of our universe. Neutrinos are the most abundant matter particles in the cosmos, but very hard to catch. Trillions stream through you every second without leaving a trace. At LBNF, the beam of protons will smash into a target, creating the most intense beam of neutrinos in the world. Scientists will collect data to measure properties of neutrinos close to the source and again far away. Neutrinos change as they travel, so scientists are sending them straight through 1,300 kilometers of rock toward the DUNE detectors at the Sanford Underground Research Facility in South Dakota. The detectors can also look for the birth of neutron stars and black holes by catching neutrinos from exploding stars. The 1.5 kilometer deep detectors will be filled with 70,000 tons of liquid argon, making them the largest neutrino detectors in the world. As neutrinos interact with the cold liquid, they create a shower of other particles and light. Those particle tracks are then picked up by electronics and transmitted as data to the surface. The information will be analyzed by scientists at collaborating institutions in countries around the world. They'll use this data to solve unanswered questions about neutrinos, and maybe even figure out why matter exists. Things like planets, stars, and even you.
The Long Baseline Neutrino Facility is an international mega science project located in the United States and hosted by the Department of Energy's Fermilab. With support and resources from the international science community, more than 1,000 scientists and engineers from over 30 countries will use LBNF's infrastructure to build the gigantic Deep Underground Neutrino Experiment to explore the cosmos and discover the nature of matter and energy. LBNF and Dune will take advantage of Fermilab's powerful particle accelerators and the 1.5 kilometer deep areas at the Sanford Underground Research Facility in South Dakota. The project will spur high-tech innovations and technologies that could have far-reaching uses in the economy of the future. Designed to solve the deepest mysteries of the universe, Dune will boost innovation and train people in science, engineering, and computing. Students from across the United States and around the world will start their careers with this project, and then go on and transfer their knowledge into industry, medicine, and many other fields. At its peak, the project will create thousands of jobs. Scientists, engineers, and technicians are already working on the electronics, hardware, and computer programs for the gigantic particle detectors of Dune. Their work creates demand for materials, products, and services. Each dollar spent on Dune supports additional business activity and jobs. This multiplies the project's economic impact while bringing us closer to solving the mysteries of the universe. باختصار هذا التفاعل الذي يحدث بين النيوترينو ميونيك نيوترينو مع النيوترونات الموجودة بالهدف وهي عبارة عن كربون في هذه الحالة. ماذا يحدث للجسيمة النيوترينو؟ النيوترينو تنقسم إلى جسيمتين، يعني يحدث تفاعل مع الكوارك داون الموجود داخل هذا النيوترون، حيث يحدث تبادل للجسيمة W بلس، إذن وينتج عنها، بما أن W بلس لها شحنة موجبة، إذن الفيرميون الناتج يجب أن يكون له شحنة سالبة، إذن هنا لدينا ميون سالب مع W بلس التي ستتفاعل مع الكوارك داون الموجود في النيوترون، والكوارك داون نعلم أن شحنته ناقص 1/3 مضروبة في شحنة الإلكترون بالقيمة المطلقة، إذن مع الشحنة 1 شحنة الإلكترون بالموجب، إذن النتيجة ستكون 2/3 شحنة الإلكترون بالموجب، وبالتالي هي شحنة الكوارك أب. إذن هنا تغير الكوارك داون إلى كوارك أب، وبالتالي جسيمة ككل الباريون ككل نيوترون يتحول إلى بروتون. طبعا in short the neutrino interact، إذن هذا النيوترينو يتفاعل مع النيوترون ليتحول إلى ميون causing the neutron to become a proton، إذن يتحول النيوترون إلى بروتون. The interaction mediated by W، إذن قلنا أن التفاعل ينقل بواسطة جسيمة W، resulting ميون and proton، يعني يخرج ينتج لدينا جسيمتين معتبرتي العزم الاندفاع، يعني لديهما قيمة من عزم الاندفاع. which come، من أين أتت هذا العزم الاندفاع؟ أتى أو الطاقة كذلك أتت من النيوترينو الذي اصطدم بالمادة. while مينيرفا، إذا نعلم أن مينيرفا cannot detect the neutrino، يعني النيوترينو هي عبارة عن جسيمات لا تتفاعل مع المادة، نادرا جدا ما تتفاعل مع المادة، وبالتالي يصعب يعني اكتشافها والكشف عنها. وبما أن مينيرفا لا يمكنها أن تكشف على النيوترينوات بطريقة مباشرة، وبالتالي تستعمل هذه الطريقة الغير مباشرة بحساب الطاقة الحركية للجسيمات الناتجة وهي الميون وكذلك البروتون الخارجان من التفاعل، ويمكنها بالحساب استنتاج طاقة النيوترينو وكذلك اندفاع النيوترينو أو ما يسمى بعزم الاندفاع لهذا النيوترينو. وبالتالي بهذا الشكل يمكننا التعرف على خصائص النيوترينات التي اصطدمت بالمادة. التلاميذ can find this kinematic information، يعني يمكن لهذه التلاميذ المشاركين في الماستر كلاس أن يتحصلوا على المعلومات الحركية لهذه التفاعلات بواسطة برنامج إيراكن. The Minerva even display that they use visualize the events، يعني الأحداث التي سنراها من خلال مينيرفا سيقوم التلاميذ بمعالجتها واستخراج هذه المعلومات
وهذا ما سنقدمه لكم لاحقا، وتسجيلها في سبريد شيت يعني في وسط ملف يعني اكسل، راح نخزن هذه المعلومات ثم يقوم هذا السبريد شيت باجراء حسابات واعطائنا في الاخير هيستوغرام او مخطط من خلاله يمكننا استنتاج عزم الجسيمات التي كانت قبل التفاعل وبالتالي عزم النيترينوات. اذا ساريكم الان طريقة التعامل مع الملفات الحقيقية ومع الاحداث. اذا اول خطوة سنقوم بها هي ان نذهب الى تيليجرام. اذا نذهب الى تيليجرام حيث اني ارسلت لكم الرابط. اذا نذهب الى المجموعة، الرابط هنا موجود يعني ما قبل الاخير، الرابط الموجود مكتوب فيه quarknet.org. نضغط على هذا الرابط لتفتح لنا الصفحة التالية مكتوب عليها مينيرفا نيوترينو ماستر ستودنت ستارت بيج. اذا لا داعي لقراءة التفاصيل الموجودة في الاعلى، ننزل الى الاسفل، نختار التاريخ الموافق لموعدنا في الماستر كلاس والمدينة. لاحظوا هنا كونستانتين والتاريخ هو 25 مارس على الساعة 8 صباحا طبعا بتوقيت فرميلاب في شيكاغو، وبالتالي في الجزائر مدينة قسنطينة هي الساعة 2 مساء. اذا خصصوا لنا في مدينة قسنطينة او ثانوية الحرية بمدينة قسنطينة جزئين من البيانات الواجب معالجتها، اذا بي ودي على حسب الملفات التي ساكلها الى كل فوج من التلاميذ، اذا سواء يدخلوا الى بي او سي. اذا نختار الان بي. عندما ادخل الى بي اذا تظهر لي مرج تابل 0 26 27، واذا هذه مجموعة الملفات التي تحتوي على احداث، كل حدث فيه مجموعة من الشرائح التي سنتعامل معها. اذا قبل ان نفتح هذه الملفات نعود الى الصفحة السابقة ونفتح سبريد شيت. سبريد شيت نغلق هذا يعني موجودين من قبل. إذا بعد ما فتحنا نعود إلى الملفات الموكل لنا العمل بها. مثلا نفرض أن هناك تلميذة أو تلميذتين كلفتا بدراسة أو تحليل البيانات الموجودة في مرج التابل 050، أو نختار مثلا 45، نختار هذه نكتب مرج تابل 45 موكلة إلى تلميذة معينة مثلا، نضغط عليها. لما نضغط عليها يفتح البرنامج، يفتح البرنامج الذي سنقوم بمعالجة البيانات من خلاله. هذا البرنامج إراكن. إذا لاحظوا معي هنا على اليسار مرج تابل 47، يعني يجب أن أتأكد أنني في الملف الصحيح. أنتري 0 يعني تبدأ من الصير 0 إلى 50، يعني المفروض إلى 50. هنا في الأسفل نجد previous gate next gate previous slice next slice، يعني أنتري 0 فيها حوالي في هذه الحالة نقرأ من هنا من 1 إلى 17 slice. إذا من 1 إلى 17 سلايس في الانتري 0 عفوا. إذا ماذا سنقوم بفعله الآن؟ يعني لاحظوا أولا هناك يمكننا أن نرى البيانات، وهنا عندنا منظر من إكس فيو، عندنا في فيو وكذلك يو فيو، يعني نركز في هذا المكان فقط، نركز في هذا المكان. يجب تذكر سلايس التي سنجد فيها الداتا المطلوبة، وكذلك إذا هنا نبدأ بتغيير سلايس، إذا next slice، ونبحث عن حدث ماذا يوجد فيه؟ يوجد فيه خط طويل وخط قصير. قلنا أن التفاعل المراد متابعته هو نيوترينو يصطدم مع نيوترون ليعطينا بروتون وكذلك ميون. الميون دائما نعلم من الماستر كلاس السابق أنه لا يكون مساره يعني أطول المسارات، وكذلك البروتون يعني حيكون أقل طول مساره أقل من مسار ميو. إذن أبحث عن الأحداث التي يكون فيها فيرتكس أو نقطة يخرج منها جسيمتين أو مسارين، مسار قصير ومسار
يعني طويل. لاحظوا معي، اذا المسار الاول لا شيء، سلايس نمبر 1 لا شيء. الان لاحظوا سلايس نمبر 2، اذا نلاحظ ان هناك خطين فعلا، ولكن هناك خط ثالث خارج، اذا هذا يمكن اعتباره باك جراوند. يعني باك جراوند هي الملفات التي لا نريد دراستها، وانما نركز على السيجنال. السيجنال تاعنا اور سيجنال از فيه الميون وفيه البروتون فقط. اذا نيكست سلايس، لا هذا نعتبره باك جراوند. لا شيء. اذا هنا لاحظوا معي، اذا خط طويل عباره عن نيوترون وكذا عباره عن ميون، وخط قصير هو عباره عن مسار البروتون. طبعا مسار البروتون. اذا الخطوات التي سنقوم بها، اولا يعني باستعمال هذه الكرسر نضغط على مسار الميون، تظهر لنا يعني نافذة بيانات هنا فيها المعلومات التامة عن هذا الميون. يعني لاحظوا معي اولا تراك 3 سلايس 9، اذا سلايس 9، نتذكر سلايس 9، وثم نذهب الى اف ميون. يعني ضغطنا على الميون، اف ميون نكتب كوبي، نضغط على كوبي، يعني سنقوم بنسخ المعلومات الخاصة بهذا الميون من بي وكينيتيك انرجي وفيلوسيتي السرعة وكذلك الاندفاع وفق ثلاث مساقط اللي هي بي اكس بي اكراك وبي زد. ثم نذهب الى سبريد شيت. اذا ركزوا معي هنا في سبريد شيت حتى لا نخطئ. اذا هنا كولكاتا، اذا عبارة هي جامعة او ممثلين من جامعة موجودة في الهند، طبعا سيكونون معنا في الماستر كلاس. وهنا كونستانتين، اذا نضغط على كونستانتين، نضغط على كونستانتين. طبعا كما ذكرت سابقا مارش تابل ليس 26 هنا 26 وانما 47. اذا ننزل الى الاسفل، ننزل الى الاسفل، الملف 47، ملف 47. لاحظوا معي هنا ملف 47 باك جراوند ليس هنا. سيجنال ايفنت، يعني نسيت، اذا اذهب الى هنا السلايس نمبر از 9، اذا سلايس نمبر نكتب 9 مع انتري 0، اذا نكتب 9. ثم بعدها ننسخ في الميون المعلومات التي قمنا بنسخها، اذا كولي هنا. ثم نعود الى البرنامج، اذا نعود نضغط الان على مسار البروتون ونذهب الى اف بروتون ونكتب كوبي، ونعود الى سبريد شيت ونكتب هنا يعني في مسار بروتون بهذا الشكل في كنترول في. اذا نقوم بنسخ ثم الصاق، خلاص اذا انتهينا من الانتري 1. ننتقل الى نيكست جيت الان وليس نيكست سلايد. نيكست جيت عندما نضغط عليها سيفتح ملف جديد مكتوب هنا انتري 1 رقم 1. اذا كنا في الصفر ننتقل الى الواحد ثم الثاني ثم الثالث، ونتذكر ان كل واحد فيهم فيه العديد من السلايس عفوا. اذا هنا لاحظوا معي ها 2 اوف 16، يعني في هذا الملف يوجد 16 شريحه من سلايد. اظن انه الاولى فقط، الاولى هي المطلوبه والسيجنال المطلوب. نضغط على عندما يتحول الى اللون الاحمر، نضغط عليها تفتح قائمة المعلومات. إذا كوبي، أتذكر سلايد 2، أذهب إلى هنا. إذا انتري 1 سلايد 2 نكتب 2 ثم نكتب كولي. إذا نقوم الإساق، نعود إلى البرنامج. إذا نضغط الآن على مسار خاص بالبروتون وأذهب إلى إف بروتون كوبي، نعود إلى سبريد شيت وننسق الكوبي السابق هنا. جيد، نواصل بهذه الطريقة. إذا أضيف واحدة فقط معكم، إذا الآن بعد ما أنهينا
entry 2, we go to next gate, entry 2 now. So we have how many slices we have? We have 22 slices. We start with the first slice, no events, no events, all of that are ground or background. So كلها خلفية يعني يمكن إهمالها ولا نهتم بها، إنما نبحث دائما عن خط طويل وخط قصير. خط طويل يعبر عن الميون وخط قصير يعبر عن وجود البروتون، هذا دليل على وجود تفاعل نيوترينو مع النيوترون. إذا لا يوجد لحد الآن، لا لاحظوا إذا فتها، إذا نعود نرجع previous slice. إذا خط طويل نيوترينو وخط قصير بروتون. إذا أضغط كما كان and copy كالعادة. إذا if ميون copy، طبعا لما نضغط على الميون نهز if ميون، if لما نضغط على البروتون نهز if بروتون. نذهب إلى spreadsheet مباشرة، نسيت يعني رقم السلايس، ولكن الآن نقوم بلصق المعلومات الخاصة بالميون. عندما أعود إليها أتذكر سلايس يعني 21 سلايس 21. أضغط الآن على البروتون، بعد الضغط على البروتون يعني تتغير المعلومات هنا. دير كوبي بروتون وأذهب إلى spreadsheet وأقوم باللصق دون أن أنسى رقم السلايس الموجود لدينا، قلنا 21. طبعا عندما نجد في الأحداث السابقة بروتون وميون، إذا نقوم بلصق المعلومات بهذا الشكل. إذا كان الأحداث لا توجد نترك القناة فارغة، تعتبر كلها background. إذا أضيف معكم هذه الأخيرة ثم نختم هذه الحصة التدريبية. إذا to go to the next entry, so 3 we go to next gate bottom and we found this empty. We try to find our signal by clicking the next slice. So next slice 2 of 16, no events, no events, all of them are backgrounds. So I doubt that this is signal. Yeah, it's signal. I go to the next. So maybe yes, I will try to find another one. If not, I will be back to 8. No. Yes, 8. This is a signal that we need. So we try to get information about the muon by copying this information and copy paste in the muon kinetic energy. Go back to our software and نضغط هنا على البروتون to get new informations about our particle. Or no, it's difficult to get it here. So maybe it's not signal that we need because we can't extract information from that. So it's not our signal. It's not the signal that we need. إذا ليس هناك أي حدث هنا. إذا بالتالي ننتقل إلى الحدث التالي ولا نكتب شيء في هذا. إذا next entry next gate next gate, so we have to close this next gate. We are in the entry 4. Next slice, next slice, next slice, next slice, next, nothing, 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 background, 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 background,
Let's let me see the number of slides. 14. Awesome. So background and background. So we have no signal in this entry. So we go to the next gate. 5. So entry 5. 5. The same. So slice number 1. We go. Nothing. Background. All of that are background. Maybe we have to go previous slice. No. Previous slice. Slice number 8. Slice number 11. I will try to get the information of Mion. So copy and paste in the last. Try 5, I think. Yeah, 5, 4. We have no information. 5. I have to paste the information of Mion, kinetic energy and momentum. So also I have to choose the path of proton, and we copy its information to paste in the V here. Number of slice 11. وبهذا الشكل يعني نكون عالجنا عدد كافي من البيانات. نفس الطريقة نرجو من التلميذات أنها تتبعها. حاولوا أنكم تكرروا مشاهدة هذا الفيديو وتعالجوا البيانات على الأقل يعني 2 ملف لكل واحدة حتى نتمكن من إتمامها غدا. وبالتالي يوم السبت إن شاء الله سنقوم بمعالجة، ليس بمعالجتها، بالبحث عن تفسيرات فيزيائية لما يحدث بعد يعني تحليل النتائج الموجودة في الهيستوغرام. We try to get to extract information from the histogram، يعني ما المعلومات الكافية عن تفاعلات النيترينوات مع المادة والأشياء التي يمكن أن نناقشها مع الأساتذة المنظمين لهذه الماستر كلاس. بالتوفيق وإلى اللقاء.